لله وحده. بين تايوان دي محمد سوديس بن محمد رويل خان دين باور بوزيشن ماني دي ترين تايوان دي باور بوزيشن ماني سعيد الله بن ايار محمد تطوين بوزيشن ماني دوتر ويقرام دي احسان الله بن رحمت الله سيف الله بن ارنزيب تدرين بوزيشن ماني دوتر ويقرام دي محمد احمد بن مفتی زیر الرحمن تجمع استاد جی ترین پوزیشن مانی شاکر اللہ بن فارس خان دین ترین پوزیشن مانی عبد الحلیم بن شاوری تا ہم ترین پوزیشن مانی پتویم کلاس کی اول پوزیشن حاصل کرے دے حلیم الرحمن بن مولانا محمد نعیم اور بیم قدیم کلاس کی اول پوزیشن والے دے خالص بن محمد انور بیم پوزیشن مانے زاہد اللہ بن محمد خان اور قدیم کلاس کی بیم پوزیشن حاصل کرے دے حمید اللہ بن شوکت خان دادا شعبہ پس انعامات دادا شعبہ ازلید کلاس وائز انعامات و تقسیم تپارا بلنا وقم دا جامع استاس شیخ الحدیث حضرت مولانا قاری محمد حاصل کرے دے ٹوٹل نمبر دی 780 دا سرور امتحانات کو پدی کی حمیر سید بن واقف الرحمن پس 741 نمبر سارا اول پوزیشن مانے دے حمیر سید بن واقف الرحمن سلام اللہ رسول دیل پوزیشن مانے دے محمد صحیح دیم پاور پوزیشن مانے دے کاؤ سر احمد بن مفر علی دے 747 نمبر سارا بیم پوزیشن مانے دے درین پوزیشن حاصل کرے رفیع اللہ بن قلیمانا 735 نمبر یہ حاصل پیدا دیا دوم کی اول پوزیشن حاصل کرے عبداللہ بن عبد الوارث 780 نمبر یہ حاصل دیم پوزیشن محمد طارق بن عبد الوارث اور دیم پوزیشن پر کلاس کی افسر دے منصور احمد بن حمیش گل متوسط اول کی اول پوزیشن افسر دے محمد قصار بن مفتی اسلام اللہ سے 780 نمبر کی 751 نمبر اول پوزیشن حاصل کرے محمد سلیم بن عمر سید اور بین پوزیشن مانے دے اور پدی کلاس کی درین پوزیشن حاصل کرے دے یاسین اللہ بن سردار شاہ اور متوسط دوم کی اول پوزیشن حاصل دے مہران بن محسن اللہ بین پوزیشن مانے دے طلب اکرام دے عامر بن مفتی عبدالکریم جامعی استاد دے دامے فرزن دے اور دوین پوزیشن مانے دے زاہد اللہ بن اسطوری گل پدرین پوزیشن کے برکت اللہ بن ککتار خان بطبی اطلاس تاری بھی رہن دے دادا شعبہ اسری دے دادی اولنا مدوست دوم کوئی نامہ دو دردر سی نظامی دردر جولانا تر بڑی دوری بڑی جامعی استاز شیخ الحدیث حضرت مولانا عبدالرحمن سیبتا چاوی در شعبہ درسی نمائی آرستی بین پوزیشن والی دو طلب اکرام انعام اللہ بن محمد جان آو سلمان بن محمد جان اتفاق سر اگر دورنا دیو بین پوزیشن والی عبداللہ بن عبدالرحمن پترین پوزیشن والی دے 780 نمبر کی 761 نمبر ہے درجہ ثانیہ کی ضیاء الدین بن مولانا زمر جان 780 نمبر کی 778 نمبر سرا اول پوزیشن یہاں سے کرے بین پوزیشن مانے دے رضایت اللہ بن ہدایت اللہ اور درین پوزیشن پر ایک کلاس کیا کس کرے ابراہیم بن خان جان
بدر جا سالسا کی اول پوزیشن حضرت محمد زکریا بن زائد، دوم پوزیشن حضرت تاجوری بن نظام جان، اور دوم پوزیشن حاصل کرے اسلام الدین بن ضیاء الدین. بدر جا باغیا کی اول پوزیشن حاصل کرے محمد حسین بن محمد فیاض، 763 نمبر میں اول پوزیشن میں ہے. شاکر سے
मोहम्मद बिन मोहम्मद फारूक, शाज़ेब बिन दिलावर खान, अब्दुल मुसव्विर बिन नवीद खान, नेक मरजान जिल्ला खैबर, सैयद उमर बिन मरजान जिल्ला खैबर, अबनवाज बिन सैयद बाद जिल्ला खैबर, अबनवाज बिन सैयद बाद जिल्ला खैबर, ما شاء الله.